চলে না আরো আছে চলে কি করে রাখবো আমার কাছে বলি না না আমি কি করব বলতে পারবো আমি لواحد يقعد الزحمه ده ايه اللي حاصل؟ তাহলে আমরা আরো ঢুকে গেলে ও আমাদের পাবে না الكلام اثبت بقى
لا ست ترغي اكثر من مش كده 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 يمين ايدك اللي هتاكل فيه لا عليه هو كنت تديها عنه سبايسي سافران كاري كردمون كان هو بعد ما تعدي التقاطع على طول بتاع الصاغه لا المحل عشان ولا اللي بيه جنب طيبه انا بعدين هلا هذول ايه الاربعاء عم بتاع شو اسمه التاكسي اللي بتاع Thank you.